تنتهي. وقت اضافي، قلت لكم اعطيهم وقت اضافي حتى يسدوا. كرة تلعب في اتجاه رياض على الجهة اليمنى، يلعب عليها الزروقي في الوسط. يا ربي يا ربي. يا بسم الله، يا رب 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 يا ربي يا ربي يا ربي يا ربي يا ربي يا ربي عدلوا النتيجة، يا ربي عدلوا النتيجة، يا ربي عدلوا النتيجة، يا ربي عدلوا النتيجة. ندعي يا ربي. عيسى مندي يا ربي ادعوا ربي. يغير لادم، تركيز على ادم والناس، ادم والناس والتوزيع. هوتو راحت ركنيه للمنتخب الجزائري. هاي كنت داخله، كنت يا باش يبقى النار خرجه، قلتها الله يحفظك الله يعزك يا رب يا رب. قلت لك اختي ميرسي الله يعزك، قلت لك يا اختي، قلت لك الله يعزك. ادم الناس وتنفيذ الركنيه للخضر من هنالك. يا ربي 9 دقائق مرت منهم دقيقة وشوية، ما زال المباراة لم تنتهي. ادم الناس يرفع الكره الراسية كما خرجتها، رجعت مرة اخرى لرامي الزروقي او ايت نوري. يا رب يا محمد يا رب يا رب يا رب وجه النبي محمد. على مرتين يخرجها قصيرة شوية ادم هذه الكره. يا ربي وجه النبي محمد، يا ربي وجه الرسول، يا ربي. خلاص طلع طلع طلع، الله يجيب لك الخير، طلع الله يسترك، طلع الله يسترك، مش قادر يجي، طلع الله يسترك. شايبي يا ربي طلع، يا ربي طلع في الوسط لرامي الزروقي، زروقي لعيسى مندي، عيسى مندي يا رب يا رب يا رب يا رب يا رب يا رب يا رب. بسم الله بسم الله. دخلها جه ربي ودي، دخلها جه ربي ودي، عاونها يا ربي، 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 عاونها يا ربي. ثم رامي بن سبعيني استرجع هذه الكرة، رامي يلعب من هنالك ناحية يا ربي عاونها يا ربي عاونها يا ربي عاونها يا ربي عاونها بسم الله بسم الله بسم الله يا ربي عاونها يا ربي يا الله يا ربي عاونها. الناس حسينا بالدخول، لكن دخل في فترة وين بدنيا. يا ربي عاونها. شحال باقي؟ شحال طاح؟ يا ربي عاونها. شوفي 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 بضحك يا ربي بضحك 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 يا ربي. يا وخرها يا وخرها يا وخرها وخرها يا جماعة، يا وخرها يا جماعة، يا وخرها يا جماعة وخرها يا ربي يا ربي. الشيء بيلعبها مع رياض، رياض يا رياض يا رياض يا رياض يا رياض يا رياض. الرجيم بسم الله الرحمن الرحيم. ادم انطلق، ادم قولوا يا رب قولوا يا رب يا رب يا رب طلع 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 يا رب يا ربي دخلها يا ربي دخلها. تيري تيري هذه نمك تيريها. واه رب العالمين ما تيريهاش ما تيريهاش ما تيريهاش ما تيريهاش. على خط 18 لمسة يد يقول الحكم ما تيريهاش بالعرض من هنالك. يا ربي يعطونا ضربة جزاء، يا ربي يعطونا ضربة جزاء. والحكم يكتب لمسة يد لو كانت داخل المنطقة، لو كانت داخل المنطقة. يا ربي خرجها. حقك تقول يا رياض هذه وحدة في الزمن ولم تتكرر، لم تتكرر في نهائي. لا الرسول عليه الصلاة والسلام انا ندير لابا وقبض هذه المواطنة. خرجها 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 في اخر لحظة. يا سلام، لعبه رائعة من رياض دفاع. خرجها يا جماعة خرجها. افتح له طريق كان مغلق، حارس صدها بروعه، الكره ابدا. كيف صرا لي عادي الماتش الاول ودوكا باقي يزيدوا.